بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز۔ اور پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاں۔ اور جھوک دے رنگ پروگرام دے سر نال جناب ساݙے سرائیکی وسیب دا سہرا، انقلابی لکھݨ والی شخصیت، ماشاءاللہ بڑے خوبصورت کلام لکھدن، جناب ریاض حسین صاحب ساݙے نال موجود ہن۔ جناب، اساں آپ دے تھورائت سے، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے اپݨے قیمتی وقت وچوں ساکوں ٹائم ݙتا۔ ناظرین، انہاں دی اڄ کل ہک بڑی خوبصورت کتاب پڑھی ویندی پئی ہے، تانگھ سرائیکستان دی۔ جیویں تہاکوں تانگھ ہے، جیویں میکوں تانگھ ہے، جیویں تمام وسیب زادیاں کوں تانگھ ہے اوں ویلے دی کہ ساݙا صوبہ سرائیکستان بݨے اور اساں اپݨے صوبے چ خوشحالی دی زندگی گزاروں۔ انہاں نال ڳالھ بات وی کریسوں، انہاں کولوں خوبصورت کلام وی سݨسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں تمام ناظرین نوں سلام پیش کرساں تے میں جھوک ٹی وی دا تہہ دل توں شکر گزار ہاں کہ انہاں نے مہربانی کیتی، مسکین نوں واسطے ٹائم کڈھیا۔ تے اس توں علاوہ میں اپݨے صوبے سرائیکستان واسطے صبح شام دعا منگنا کہ اللہ تعالیٰ ساݙی زندگی دے وچ سانوں اے صوبہ عطا کرے۔ ایہدے وچ سائیں ظہور دھریجہ صاحب، ساݙے سرائیکستان دے صدر، جنہاں دیاں کاوشاں، جنہاں دیاں محنتاں اتنیاں ہن کہ انہاں نے اتنی کتاباں چھاپیاں سرائیکستان نوں، پھر سرائیکستان دے شعراء نوں انہاں نے منظر عام تے لیاندا ہے۔ تے جھوک ٹی وی جیڑھا ہے، انہاں نے اتنی کوریج ݙتی ہے کہ میں جتنا وی شکریہ ادا کراں، شاید او کم ہی ہوسی۔ میں انتہائی شکر گزار ہاں، انہاں نے مینوں اڄ اپݨے چینل تے ٹائم ݙتا۔ مہربانی۔ ریاض بھائی، اے چینل ہے وی مسکیناں واسطے، اے چینل ہے وی تہاݙا، اصل ایں چینل دے وارث تہاݙے جیہے لوگ ہن۔ اور جیڑھا کم تساں کریندے پئے وے، شاید او اساں تاں سوچ وی نہیں سڳدے۔ قلم دے نال اپݨے درد کوں، اپݨے خطے دے درد کوں، اپݨے وسیب دے درد کوں، اپݨے مسائل کوں، اپݨے تمام جیڑھیاں تکلیفاں ہن، او قلم دے ذریعے۔ میں اکثر شاعراں دے واسطے اے آہدا ہوناں کہ شاعر اوں شخصیت دا نام ہوندا ہے جیڑھا اپݨے جگر دے خون کوں کٹھا کریندا ہے اور اپݨی انگلی کوں تراش کے قلم بݨیندا ہے۔ اپݨے جگر دے خون کوں اوں انگلی دی قلم دے نال کاغذ دے اُتے الفاظاں دی شکل وچ پیش کریندا ہے۔ تے جناب، تہاݙا میں ول ہک دفعہ تھورائت ہاں، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں وقت ݙتا، اور اے ہمیشہ جھوک ٹی وی تہاݙی آواز ہے اور تہاݙی آواز ہی رہسی۔ تے سب توں پہلے، ریاض بھائی، ساݙے ناظرین کوں کیا سݨویندے پئے وے؟ سب توں پہلے میں اللہ تعالیٰ دے حبیب دا کلام توں ابتدا کرساں۔ جی۔ او کہ اللہ دی بادشاہی، اللہ ہی شہنشاہ ہے۔ واہ واہ۔ اللہ دی بادشاہی، اللہ ہی شہنشاہ ہے، اللہ ہی ظاہر باطن، اللہ ہی ہر جگہ ہے۔ واہ واہ۔ اللہ دکھ ہی رم ہے دیندا، دیندا اللہ شفا ہے۔ بندے دا مالک اللہ، اللہ دی کر ثنا ہے۔ کیا بات ہے۔ اللہ سائیاں تیرے بندے ہیں، اللہ سائیاں تیرے بندے ہیں، کر ساݙیاں معاف خطاواں نوں، کمزور نحیف تے بے کس ہیں، ساݙے سر توں ٹال بلاواں نوں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ سائیاں تیرے بندے ہیں، کر ساݙیاں معاف خطاواں نوں، کمزور نحیف تے بے کس ہیں، ساݙے سر توں ٹال بلاواں نوں۔ اساں جو کجھ ہیں بس تیرے ہیں، اساں جو کجھ ہیں بس تیرے ہیں، نہ ساݙے ویکھ گناہواں نوں، ربا بخشیں صدقے آل نبی، میں ارم جئے گمناواں نوں۔ کیا بات ہے، کیا بات۔ حقیقت تے پردہ میں پاواں تاں کافر۔ واہ واہ۔ حقیقت تے پردہ میں پاواں تاں کافر، محمد دی عظمت چھپاواں تاں کافر۔ ہائے ہائے ہائے، واہ واہ۔ حقیقت تے پردہ میں پاواں تاں کافر، محمد دی عظمت چھپاواں تاں کافر۔ ارم میں تاں امتی ہاں سوہݨے نبی دا، کسے ہور در تے میں جاواں تاں کافر۔ کملی والے دے صدقے جہاں بݨ ڳیا۔ واہ واہ۔ کملی والے دے صدقے جہاں بݨ ڳیا، اے زمیں بݨ ڳئی، آسماں بݨ ڳیا۔ بݨیا عرش معلیٰ تے لوح و قلم، دو جہاناں دا سائیں مہرباں بݨ ڳیا۔ واہ واہ۔ رب دا محبوب، رب دی عطا ویکھ لو، سارے نبیاں دا شاہ زماں بݨ ڳیا۔ اللہ کی، کملی والے دے صدقے جہاں بݨ ڳیا، اے زمیں بݨ ڳئی، آسماں بݨ ڳیا۔ بݨیا عرش معلیٰ تے لوح و قلم، دو جہاناں دا سائیں مہرباں بݨ ڳیا۔ رب دا محبوب، رب دی عطا ویکھ لو، سارے نبیاں دا شاہ زماں بݨ ڳیا۔ آپ ٻولے حدیث مبارک بݨی، اللہ ڳل بات کیتی قرآن بݨ ڳیا۔ آہا، سبحان اللہ۔ شان کیا کیا محبوب خدا دی ݙساں، ذرے ذرے تے رحمت دی چھاں بݨ ڳیا۔ اللہ کیتا کرم صدقے محبوب دے، ریاض ارم سوہݨے دا نعت خواں بݨ ڳیا۔ کیا بات ہے، کیا بات ہے ریاض حسین۔ ماشاءاللہ، بڑی خوبصورت ہے۔ ناظرین، اے مٹھا مٹھا پیارا پیارا کلام وی سݨدے رہسوں تے انہاں دے نال انہاں دی زندگی دے بیتے ہوئے لمحات وی اساں ڈسکس کریندے رہسوں۔ ریاض بھائی، کتنے عرصے توں تساں شاعری کریندے پئے وے؟ میں تقریباً کالج لائف توں مینوں شوق پیدا ہویا تے میں شاعری شروع کیتی۔ لیکن میری شاعری دی ابتدا حمد و نعت توں ہے۔ میں حمد و نعت توں وی شروع کیتا۔ اس توں بعد میرے تقریباً 400-500 گیت ہن جیڑھے مختلف گلوکاراں دی آوازاں چ کیسٹاں چ ہن۔ تے الحمدللہ میریاں 15-16 کتاباں منظر عام تے آ چکیاں ہن۔ تے میرے نعتاں، میرے حمد باری تعالیٰ، میری قوالیاں کافی معروف فنکار، گلوکار، نعت خواں اور قوال او پڑھ چکے ہن۔ کیڑھا ایسا کلام تہاݙا کہیں نے پڑھا جیندی وجہ کر کے تہاکوں ہک پہچاݨ دا ذریعہ ملا؟ میں چاہساں کہ سارے ناظرین کوں ضرور ݙسیسو۔ میری حمد ہے جی، اختر چشتی صاحب نے پڑھی ہے 1985 چ، اللہ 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 ہو، ہر جا اللہ تو ہی تو۔ کیا بات، کیا بات۔ اس توں بعد بلوچاں مار مکایا ای، تھل دی گرم ہوا وے خانہ۔ کافی گیت ہیں، ریشمی چولیاں تے کݙاں نیلے پھل ماہیا، نسیم سیمی نے ڳایا۔ اتنا تیکوں یاد کرینداں، رو رو چولا پس ویندا ہے۔ بے شمار گیت ہیں جیڑھے معروف ہوئے ہیں۔ بہرحال، اس توں بعد میں حمد و نعت والے پاسے آیا، میں حمد و نعت دی نقابت وی کرنا تے حمد تے نعت لکھنا، منقبت سلام لکھنا۔ انقلابی حوالے دے نال ماشاءاللہ تساں کیا سمجھدے وے کہ کتنیاں کہ کتاباں جیڑھیاں جناب دیاں چھپ چکیاں؟ اے مختلف کلام ہے جیڑھا میرے منظر عام تے آیا ہے۔ تو پہلے کہ میں اس پاسے جاواں، پر ہک شعر عرض کرساں کہ میں اس سرائیکی خطہ، سرائیکی دھرتی، سرائیکی وسیب دا اتنا مشکور ہاں، جس دھرتی نے سانوں جنم ݙتا، جس دھرتی نے سانوں پیار ݙتا، جس دھرتی نے سانوں محبتاں ݙتیاں، اس دھرتی دا قرض شاید اسی، مطلب، مردے دم تک وی نہیں لاہ سکدے۔ اے محبتاں ہن، اس وسیب دا پیار ہے، کیونکہ میں دھرتی دا قرضہ لہیندا ودا ہاں۔ واہ واہ، میں دھرتی دا قرضہ لہیندا میں دھرتی دا قرضہ لہیندا ودا ہاں، بھاویں جان سولی چڑھیندا ودا ہاں۔ میں دھرتی دا قرضہ لہیندا ودا ہاں، بھاویں جان سولی چڑھیندا ودا ہاں۔ ارم وستی وستی تے بازاراں اندر محبتاں دے پھل ہن ونڈیندا ودا ہاں۔ کیا بات۔ پھل ونڈیے یار محبتاں دے، تے نہ کریے دل آزاری۔ پھل ونڈیے یار محبتاں دے، تے نہ کریے دل آزاری۔ ساݙے گیت زمانہ ڳاندا رہے، میرے سڄݨو عمراں ساری۔ پھل مٹھے ہوندن صبراں دے، ڳل کریے پیاری پیاری۔ ہر بندہ جی جی ارم کرے، انج کریے تابعداری۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اس توں بعد ہے کہ اللہ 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 کردے اساں سرائیکی لوک، نعتاں پاک رسول، نعتاں پاک نبی دیاں پڑھدے اساں سرائیکی لوک۔ ریاض ارم بس پورے خالق کرسی سب ارمان، انشاء اللہ بݨسی ساݙا صوبہ سرائیکستان۔ واسو پیر فرید نگر دے اساں سرائیکی لوک، نعتاں پاک نبی دیاں پڑھدے اساں سرائیکی لوک۔ ریاض حسین توں ارم دا جیڑھا تہاݙا تخلص ہے، اے تہاکوں کیویں ملا؟ اے مینوں کوئی ایسی خاص وجہ کوئی نہیں۔ میرے استاد محترم برصغیر پاک و ہند دے نامور شاعر استاد محترم ڈاکٹر بیدل حیدری مرحوم، انہاں نے اے مینوں تخلص چݨیا ہی، پسند کیتا ہی۔ تے اس توں میں، مطلب ہے، ریاض حسین توں ریاض ارم دے ناں توں اپݨے، مطلب ہے، شعر متعارف ہویا۔ ریاض ارم صاحب، میں چاہساں کہ ہݨ اساں اللہ محمد دا ذکر وی کر گھدے، تھوڑا جیہا انقلابی کلام، ول تھوڑی جیہی دنیا داری دا نظام۔ اور میں ول ہک دفعہ تہاݙا تھورائت ہاں، تساں ساݙے سر دا سہرا ہو، ساݙے سر دا تاج ہو، تساں لوگ ہی ہو جیڑھے اڄ سرائیکی زبان دا پرچار جگہ جگہ تے تھیندا پئے، اوندے وچ میں برملا آکھساں کہ شاعراں دا بہت بڑا ہتھ ہے۔ محبت دا دریا کنارہ نہ ملیا۔ واہ واہ۔ محبت دا دریا کنارہ نہ ملیا، ہزاروں سڄݨ ہن سہارا نہ ملیا۔ ارم راہسی رونق نہ او آسماں تے، جے مایوس چن نوں ستارہ نہ ملیا۔ سانوں جو وی ملیا اے کھاؤ ملیا اے، چنڳا یار تاں ملیا ہی کوئی نہیں۔ واہ واہ۔ سانوں جو وی ملیا اے کھاؤ ملیا اے، چنڳا یار تاں ملیا ہی کوئی نہیں۔ ملے دھوکہ باز تے بے قدرے منٹھار تاں ملیا ہی کوئی نہیں۔ تنگ ارم ضمیر فروشاں توں، تنگ ارم ضمیر فروشاں توں خوددار تاں ملیا ہی کوئی نہیں۔ سانوں ملے ہن تاں سب کھپرے، دلدار تاں ملیا ہی کوئی نہیں۔ چٹیاں پڳاں ٻنھݨ والے لوکو میرے ویری ہن۔ واہ واہ۔ چٹیاں پڳاں ٻنھݨ والے لوکو میرے ویری ہن۔ کل تائیں جیڑھے چور لفنگے اڄ او سچے شہری ہن۔ چٹیاں پڳاں ٻنھݨ والے لوکو میرے ویری ہن۔ کل تائیں جیڑھے چور لفنگے اڄ او سچے شہری ہن۔ ہتھ اچ تسبیح اللہ ہو دی، کچھ اچ رکھدے ہن مصلیٰ۔ ہتھ اچ تسبیح اللہ ہو دی، کچھ اچ رکھدے ہن مصلیٰ۔ کھوٹے کھپٹے اندروں کالے، سپاں وانگوں زہری ہن۔ رات نوں جاڳݨ والے میں تے ݙینہہ نوں سمدے ویکھے نے۔ رات نوں جاڳݨ والے میں تے ݙینہہ نوں سمدے ویکھے نے۔ بدل گجݨ گجݨ والے اکثر ہوندے لہری ہن۔ رات نوں جاڳݨ والے میں تے ݙینہہ نوں سمدے ویکھے نے۔ بدل گجݨ گجݨ والے اکثر ہوندے لہری ہن۔ ساوے رکھ دے تھلے ٻہہ کے اوہدی جڑ تے رنبہ رکھدے۔ ساوے رکھ دے تھلے ٻہہ کے اوہدی جڑ تے رنبہ رکھدے۔ اس دنیا دے ظالم بندے کیݙے ظلم دے قہری ہن۔ ساوے رکھ دے تھلے ٻہہ کے اوہدی جڑ تے رنبہ رکھدے۔ اس دنیا دے ظالم بندے کیݙے ظلم دے قہری ہن۔ ریاض ارم میں اکھ جو بھالی زمیں تے اسماناں اتے۔ ریاض ارم میں اکھ جو بھالی زمیں تے اسماناں اتے۔ مینوں تاں اے پیلے پتر ݙسدے انت سنہری ہن۔ واہ واہ۔ چٹیاں پڳاں ٻنھݨ والے لوکو میرے ویری ہن۔ کل تائیں جیڑھے چور لفنگے اڄ او سچے شہری۔ کیا بات ہے۔ ریاض حسین صاحب، تہاکوں اپݨا تہاݙا کوئی کلام جیڑھا پسند ہووے، کیونکہ ہر بندے دی اپݨی پسند ہوندی ہے۔ پھلاں دی چنگیر بھری ہوئی ہووے نا، اوندے چ ڈھیر سارے پھل ہوندے ہن۔ ہوندے سارے پیارے ہن، لیکن ہک ایسا پھل ہوندا ہے جیڑھا تہاݙی ذاتی پسند ہوندا ہے۔ جی، جی، جی۔ ذاتی تاں جی، ہر شے اپݨی پسند ہوندی ہے۔ بہرحال ہے کہ میں دل اپݨے دے خانے تے تیری چند تصویر سجائی ہوئی ہے۔ کیا بات۔ میں دل اپݨے دے خانے تے تیری چند تصویر سجائی ہوئی ہے۔ وت حسرت نال قسم رب دی، کھیتی آس دی یار اگائی ہوئی ہے۔ تیرے پیار نوں پاݨی لاوݨ لئی اکھ اپݨی جھیل بݨائی ہوئی ہے۔ تینوں تاج پوا کے خوشیاں دا اڳ ارم وجود نوں لائی ہوئی ہے۔ کیا بات۔ بدنامیاں جڳ دیاں سر تے چائیاں، تیں سوہݨے یار دی خاطر۔ بدنامیاں جڳ دیاں سر تے چائیاں، تیں سوہݨے یار دی خاطر۔ تیرے ہر لڳدے تے جند واری ہک تیں منٹھار دی خاطر۔ حال اپݨا ارم ونڄائی ودا اے، تیرے پاک پیار دی خاطر۔ تیرے شہر اچ آ نکلیندا اے، تیرے فقط دیدار دی خاطر۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ ٻانہہ نپ کے سٹݨا منہ پرنے، دستور دے یار خلاف ہے۔ کیا بات ہے۔ ٻانہہ نپ کے سٹݨا منہ پرنے، دستور دے یار خلاف ہے۔ ایݙا جرم تاں نہ تیری منت کیتی، نیوں کیتا سنگ دل معاف ہے۔ کیا بات ہے۔ سائے وس ڳیا ہݨ نہیں وسݨا، ڳل کیوں نہ کریے صاف ہے۔ بے جرم سزاواں ارم ملن، کیڑھے مذہب دا اے انصاف ہے۔ عشق دے کرتب ہمیشہ میں ݙکھیندا رہ ڳیا۔ واہ واہ۔ عشق دے کرتب ہمیشہ میں ݙکھیندا رہ ڳیاں۔ بے وفا بے درد دے قصے سݨیندا رہ ڳیاں۔ عشق دے کرتب ہمیشہ میں ݙکھیندا رہ ڳیاں۔ بے وفا بے درد دے قصے سݨیندا رہ ڳیاں۔ اے جا رسیا ول نہیں آیا، تے سانول میݙا کدے۔ اے جا رسیا ول نہیں آیا، تے سانول میݙا کدے۔ ڳلیاں دی میں خاک کوں وت وت چھݨیندا رہ ڳیاں۔ اے جا رسیا ول نہیں آیا، تے سانول میݙا کدے۔ ڳلیاں دی میں خاک کوں وت وت چھݨیندا رہ ڳیاں۔ بے بسی بݨ ڳئی حقیقت، دوستو ݙساں میں کیا۔ بے بسی بݨ ڳئی حقیقت، دوستو ݙساں میں کیا۔ درد دی تصویر دا نقشہ کھچیندا رہ ڳیاں۔ دل دی مسجد دا نمازی رس ڳیا رسیا خدا۔ دل دی مسجد دا نمازی رس ڳیا رسیا خدا۔ ہر گھڑی میں سوچ دے کوٹھے لبھیندا رہ ڳیاں۔ کیا بات۔ دل دی مسجد دا نمازی رس ڳیا رسیا خدا، ہر گھڑی میں سوچ دے کوٹھے لبھیندا رہ ڳیاں۔ وصل دے کعبے کنوں شاید اڄیں ٻہوں دور ہاں، وصل دے کعبے کنوں شاید اڄیں ٻہوں دور ہاں، بھانویں اپݨی جندڑی کوں سولی چڑھیندا رہ ڳیاں۔ لائے ڳیا محبوب کپ تے میݙے تن توں ٻوٹیاں، لائے ڳیا محبوب کپ تے میݙے تن توں ٻوٹیاں، ول وی اپݨے آپ کوں الزام لیندا رہ ڳیاں۔ کیا بات ہے۔ لائے ڳیا محبوب کپ تے میݙے تن توں ٻوٹیاں، ول وی اپݨے آپ کوں الزام لیندا رہ ڳیاں۔ میݙے جثے کوں سڑیندی ہے ارم دلبر دی یاد، میݙے جثے کوں سڑیندی ہے ارم دلبر دی یاد، شام فجریں دلربا دا راہ بھلیندا رہ ڳیاں۔ عشق دے کرتب ہمیشہ میں ݙکھیندا رہ ڳیاں، بے وفا بے درد دے قصے سݨیندا رہ ڳیاں۔ بے وفا بے درد دے قصے سݨیندا رہ ڳیاں۔ زندگی دے وچ عشق تھئے؟ عشق ضروری نہیں کہ بس او ساکوں تاں عشق حقیقت ہی تھیا ہے۔ اسی عشق جو کجھ حاصل کیتا ہے، اسی ݙس ہی نہیں سڳدے۔ تساں کیا سمجھدے وے کہ عشق اچ ناکامی ہوندی ہے، کامیابی ہوندی ہے؟ عشق اچ بظاہر تاں ناکامی ہوندی ہے، لیکن اے اصل حقیقت ایہدی کامیابی ہے۔ صحیح ہو ڳیا۔ بظاہر ناکامی ہوندی ہے۔ بالکل، بالکل۔ ہاں جی۔ تے ہݨ سارے ناظرین کوں کیا سݨویندے پئے وے، کیونکہ پروگرام دا ویلا بالکل تھوڑا رہ ڳئے، تے میں چاہساں کہ اساں تھوڑے ٹائم میں زیادہ کجھ تہاݙے کول سݨ گھنوں۔ بھا جی، میں تاں بس ایویں اتنا ہی آکھساں کہ بغیر مقصد نہ سڄݨو لڑیے۔ بغیر مقصد؟ بغیر مقصد نہ سڄݨو لڑیے، نہ شکوے ٻہہ کے کسے دے کریے۔ آہا۔ بغیر مقصد نہ سڄݨو لڑیے، نہ شکوے ٻہہ کے کسے دے کریے، تفرقہ بازی توں کنی کر کے خدا دی رسی نوں گھٹ کے پھڑیے۔ کیا بات ہے۔ بغیر مقصد نہ سڄݨو لڑیے، نہ شکوے ٻہہ کے کسے دے کریے، تفرقہ بازی توں کنی کر کے خدا دی رسی نوں گھٹ کے پھڑیے۔ تلقین کریناں تساں ہم وطناں نوں، ناجائز نہ لاؤ جھیڑے۔ تلقین کریناں تساں ہم وطناں نوں، ناجائز نہ لاؤ جھیڑے، نہ رکھو فرق قومیت دے، اخلاق دے ٻݙدن ٻیڑے۔ ہمسائے ہوندن ماں ڄائے، ݙتے پاک رسول سنیہڑے، آوے ہر انسان تے ریاض ارم، ساݙے جڳ تے جیوݨ کیہڑے۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ ناظرین، بڑی خوبصورت گفتگو کریندے پئے ہن اور بڑا خوبصورت کلام ساکوں سݨویندے پئے ہن جناب ریاض حسین صاحب۔ اور میں گزارش کریساں، اے ذرا کتاب میکوں ݙکھیسو۔ میں تمام وسیب زادیاں کوں گزارش کریساں کہ ریاض حسین صاحب دی اے جیڑھی کتاب ہے، اے میݙے ہتھ ہے، تساں ݙیہدے پئے وے، اینکوں ضرور تساں پڑھسو اور اینکوں پڑھݨ توں بعد اپݨی رائے ݙیسو کہ انہاں دا کلام کیسا ہے۔ اور ماشاءاللہ انہاں دیاں ویسے تے ہزاراں دے حساب نال کتاباں ہن، چھوٹی چھوٹیاں کتاباں، وݙیاں وݙیاں کتاباں، کیونکہ انہاں نے زندگی دے وچ بہت کجھ لکھا ہے۔ انہاں نے دنیا داری تے بڑا کجھ لکھا ہے، انہاں نے آل نبی اولاد علی تے بڑا کجھ لکھا ہے، انہاں نے اپݨے خطے واسطے بڑا کجھ لکھا ہے۔ ہک کتاب اے میں تہاکوں ݙکھیندا پیاں، ݙوجھی اے کتاب ہے، اینکوں ضرور گھنسو۔ اور دوستو، میں اڄ ہک چھوٹی جئی ٻئی وی گزارش کریساں اپݨے تمام ایں دھرتی دے نال محبت کرݨ والے لوگاں نال اور ایں خطے دے نال محبت کرݨ والے لوگاں نال، اپݨی ماں ٻولی نال محبت کرݨ والے لوگاں نال، کوشش کیتی کرو کہ کتاب کوں مول گھن کے ضرور پڑھا کرو، کیونکہ کتاب پڑھݨ دے نال سٹڈی تھیندی ہے، کتاب پڑھݨ دے نال انسان the knowledge ودھدا ہے، دنیا داری دیاں بڑیاں ساریاں ٹینشناں توں وی انسان بچدا ہے۔ کوشش کیتی کرو کہ کتاب گھدی کرو۔ اور میں اڄ ریاض حسین واسطے سپیشلی آکھساں کہ اے کتاب تہاݙے سامݨے، اوں توں بعد اے ݙو کتاباں ایں ٹائم میݙے ہتھ لڳیاں ہن، جیڑھیاں کہ انہاں دیاں قدرتی میݙے کول آ ڳئین۔ انہاں کوں ضرور گھنسو، اینکوں پڑھسو، اے غور دے نال لکھ گھنو، ݙیکھ گھنو۔ اے کتاباں تساں ضرور گھنسو اور ساݙا حوصلہ بلند کریسو۔ کتاباں گھنݨ دے نال فائدہ کیا ہوندا ہے؟ تساں جتنیاں زیادہ کتاباں خرید کریسو، زیادہ کتاباں پڑھسو، شاعر جیڑھا لکھݨ والا ہوندا ہے، اوندی بڑی ساری محنت ہوندی ہے، اوندا پورھا ہوندا ہے، ہک ہک الفاظ کوں، ہک ہک فقرے کوں او پہلے کاغذ دے اتے کٹھا کریندا ہے، ول کتاب دی شکل وچ تہاݙے سامݨے چھپ کے آندا ہے۔ او تساں جتنیاں زیادہ کتاباں گھنسو، تاکہ اوندا حوصلہ بلند تھیسی اور زیادہ توں زیادہ لکھݨ دی کوشش کریسی۔ تے ریاض حسین صاحب، آخر دے وچ سارے ناظرین کوں کیا سݨویندے پئے وے؟ میں بس اتنا آکھساں کہ نئیں فیض زمانہ پا سڳدا بندے دنیا دار دے کولوں۔ واہ واہ۔ نئیں فیض زمانہ پا سڳدا بندے دنیا دار دے کولوں، تے جیڑھا آپ نوں فن خواں سمجھے، اس با ہوشیار دے کولوں۔ واہ واہ۔ ٻہوں کس لڳدی ہے دنیا نوں، اوہدے ہر کردار دے کولوں۔ اللہ پاک بچاوے ریاض ارم بد نیتے یار دے کولوں۔ کیا بات ہے۔ چھڈ آکڑ تے مغروری نوں، انسان اے خاک دی ڈھیری۔ واہ واہ۔ چھڈ آکڑ تے مغروری نوں، انسان اے خاک دی ڈھیری۔ اے دولت متر کسے دی نئیں، اے تیری تے نہ میری۔ واہ واہ۔ زندگی ڈھلدا پرچھاواں اے، اڳوں ݙسدی قبر ہنیری۔ ہووے نیت ٹھیک جے ریاض ارم، نئیں ہوندی ہیرا پھیری۔ کیا بات ہے۔ توبہ تائب ہو جا بندیا، سکھ لے ڈھنگ حیاتی دے۔ توبہ تائب ہو جا بندیا، سکھ لے ڈھنگ حیاتی دے۔ اللہ ڄاݨے کتنے رہ ڳئے باقی ڈنگ حیاتی دے۔ کیا بات ہے۔ میں اپݨی نوں کھوہ اچ سٹ کے عاجز ہو جا دنیا تے۔ میں اپݨی نوں کھوہ اچ سٹ کے عاجز ہو جا دنیا تے۔ نظر آسن وت تیرے اندر سبھے رنگ حیاتی دے۔ کیا بات۔ میں اپݨی نوں کھوہ اچ سٹ کے عاجز ہو جا دنیا تے۔ نظر آسن وت تیرے اندر سبھے رنگ حیاتی دے۔ پھلاں ورگے جثے اندر جندڑی یار پرائی اے۔ پھلاں ورگے جثے اندر جندڑی یار پرائی اے۔ پھلاں ورگے جثے اندر جندڑی یار پرائی اے۔ آکڑ تے مغروری راہندی نت نہ سنگ حیاتی دے۔ میل ملاپ محبت والی خوشبو انج پھیلائیے یار۔ میل ملاپ محبت والی خوشبو انج پھیلائیے یار۔ ریاض ارم خوش نظری آون ہر ہر انگ حیاتی دے۔ توبہ تائب ہو جا بندیا، سکھ لے ڈھنگ حیاتی دے۔ اللہ ڄاݨے کتنے رہ ڳئے باقی ڈنگ حیاتی دے۔ تے جناب دی نذر آخر تے ہک تھوڑا جیہا شعر پیش کر کے تے اجازت چاہساں۔ ناظرین نوں وی پیش کرساں کہ تہاݙے پیار دے قیدی ریاض ارم تہاݙے خلق دے وچ پابند ہو ڳئے۔ واہ واہ۔ تیرے پیار دے قیدی ریاض ارم تیرے خلق دے وچ پابند ہو ڳئے۔ گلے شکوے پچھلیاں نبھیاں دے میرا سوہݨا اڄ توں بند ہو ڳئے۔ ہائے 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 ہائے۔ تیرے پیار دے قیدی ریاض ارم تیرے خلق دے وچ پابند ہو ڳئے۔ گلے شکوے پچھلیاں نبھیاں دے میرا سوہݨا اڄ توں بند ہو ڳئے۔ تیرے ہجر فراق اچ سڑ سڑ کے اساں پھلاں توں گلقند ہو ڳئے۔ کیا بات ہے۔ تیرے ہجر فراق اچ سڑ سڑ کے اساں پھلاں توں گلقند ہو ڳئے۔ تیری ویکھ عقیدت مندی نوں ساݙے حوصلے یار بلند ہو ڳئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت خوبصورت گفتگو اور بڑا خوبصورت پیغام۔ آخر چ ریاض ارم صاحب، میں چاہساں کہ جھوک ٹی وی دا پروگرام جھوک دا رنگ ݙیکھݨ والے ناظرین کوں کیا پیغام ݙیسو؟ میں مٹھا جیہا پیارا جیہا پیغام آخر چ، اور ول اوں توں بعد جناب کول وی اجازت چاہسوں اور اپݨے ناظرین کول وی۔ میں ایہہ گزارش کرساں کہ سانوں اپݨے سوہݨے پیارے پاکستان دی خاطر دن رات محنت اور محنت نال کم کرݨا چاہیدا ہے، اپݨے پیشے نال، اپݨے وسیب نال، اپݨے علاقے نال، اپݨی دھرتی نال پیار تے محبت نال۔ پھر ہک ݙوجھے دی مطلب ہے خامی نوں اساں اس نوں مطلب ہے اس تے پردہ پائیے، نہ کہ اس نوں۔ حضرت علی دا فرمان کہ اگر کسے چ کوئی خامی ویکھو تے اس تے پردہ پاؤ۔ نظر انداز۔ اگر نظر انداز کرو، اگر کسے چ کوئی اچھائی ہوندی تے اس اچھائی نوں تساں پھیلاؤ۔ تے میں ایہہ گزارش کرساں کہ اسی رل مل کے اس سوہݨے پاکستان دی خاطر، اس سوہݨے دھرتی دی خاطر محنت کریے تے کوشش کریے، انشاءاللہ ساݙی منزل آخر سانوں مل جاسی۔ سانوں ایہہ اپݨا صوبہ سرائیکستان، سانوں ایہہ دھرتی انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ اللہ تعالیٰ دی ذات اپݨے حبیب مصطفیٰ دے صدقے ضرور عطا کرسی۔ بس ایہی پیغام ݙیساں کہ اسی میل و محبت تے پیار نال اس دھرتی دی خاطر، اس ملک دی خاطر، اس دیش دی خاطر اپݨا تن من دھن قربان کرݨ واسطے ہر وقت تیار رہیے۔ جی ناظرین، ساݙے نال گفتگو کریندے پئے ہن ریاض ارم صاحب اور بڑے خوبصورت پیغام ݙیندے پئے ہن اور انہاں دی گفتگو سݨی، انہاں دا کلام سݨا تے میکوں میاں صاحب دا ہک کلام یاد آ ڳیا کہ دنیا اتے رکھ توں بندیا، دنیا اتے رکھ توں بندیا ایسا ٻہݨ کھلوݨ، توں آویں تے ہسݨ سارے، ٹر جاویں تے روݨ۔ ناظرین، اپݨی زندگی کوں ایں طریقے نال بݨاؤ کہ تساں آؤ تے لوگ خوش تھیون، لوگاں کوں خوشی ملے۔ لوگوں کو حوصلہ ملے۔ تساں نہ ہووو تو تہاݙی کمی محسوس ہووے۔ ایسا نہ اپݨی زندگی، اپݨے فطرت کو ایسا نہ رکھو کہ تساں ہووو تو لوگ آکھن یار آوازاری ہے، تساں نہ ہووو تو لوگ آکھن جان چھٹی ہے۔ اپݨی زندگی کو خوبصورت بݨیسو اور اپݨے خادم رضوان حسین کو ݙیسو اجازت۔ اور آخر دے وچ اپݨی عادت دے مطابق میں ضرور آکھساں کہ کمنٹس وچ ضرور ݙسیسو کہ تساں ساݙے پروگرام کتھوں ݙیہدے پئے وے، کیڑھے شہر توں ݙیہدے پئے وے۔ جھوک ٹی وی ایویں ہی تہاݙے واسطے خوبصورت پروگرام گھن کے آندا رہسی۔ ایں ڳالھ دے نال اجازت چاہساں کہ اللہ حافظ، اللہ نگہبان۔